بسم الله الرحمن الرحيم. لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رءوف رحيم. بسم الله الرحمن الرحيم. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله. أما بعد، فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل إن كنتم تحبون الله فاتبعوني يحببكم الله ويغفر لكم ذنوبكم والله غفور رحيم. قل أطيعوا الله والرسول فإن تولوا فإن الله لا يحب الكافرين. حمد و ثنا ءَ چہ بعد اللہ رب العالمین ءِ عظیمیں کلام قرآن مجید ءِ یک آیاتے شمئے خدمت ءَ تلاوت کو۔ مرچی اے مبارکیں درس ءِ توکا ما شمارا ہمے درس ءَ دیگ لوٹاں کہ بحیثیت مسلمان کہ ما وتارا مسلمان گوشیں اور ایمانداری ءِ دعوی ءَ کنیں، یک مومنی ءِ، یک مسلمانی ءِ اے دنیا ءِ توکا مستریں جد جہد چی ایں کہ آ چے لوٹی؟ تو منی محترمیں واجہ و دوستاں، یک مسلمانی ءِ، یک مومنی ءِ اے دنیا ءِ توکا مستریں جد جہد ہمش ایں کہ آ وتی مختصریں زندگی ءِ توکا ہمے کوشش کن کہ من وتی رب ءَ، وتی خالق ءَ، وتی مالک ءَ گوں وتا چون راضی بکناں۔ اور آ کجام عملاں کہ من ہما عملاں بکناں، اللہ چہ من راضی ببی اور من چہ اللہ ءَ راضی بباں، اللہ منا دوست بداری اور من اللہ ءِ دوست بباں اور منا ہم اللہ دوست ببی۔ تو اے طریقہ، اے فارمولہ کہ ما دعوی کنیں کہ مارا وتی رب دوست ایں، وتی خالق دوست ایں، تو اللہ رب العالمین فرمائنی، تئی اے دوستی ءِ تقاضا اور پدا کہ من ہم ترا دوست بداراں، آ طریقہ چی ایں؟ آئی ءَ رب العالمین قرآن مجید توکا وت بیان کنت و مارا گوشی گوں۔ انچو کہ نبی اکرم صلی اللہ علیہ وسلم ءِ فرمان ایں، واجہ فرمائنت کہ لا يؤمن أحدكم حتى يكون هواه تبعا لما جئت به، کہ مومن ایماندار بوت کت نہ کن، مومن کامل ایماندار بوت کت نہ کن، آ وقت ءَ تک جب تک کہ آئی خواہشات، آئی عمل ہما چیز ءِ مطابق نہ بنت کہ آ ما آورتا۔ یعنی آئی عمل، آئی عقیدہ، آئی نظریہ، آئی فکر اسلامی شریعت مطابق نہ بی، تو آ وقت ءَ تک آ مومن اور مسلمان ایمان کامل آئی بوت کت نہ کن۔ ہمے وڑا نبی اکرم صلی اللہ علیہ وسلم ءِ دومی حدیثیں، واجہ فرمائنت کہ لا يؤمن أحدكم حتى أكون أحب إليه من والده وولده والناس أجمعين، کہ مومن بوت کت نہ کن آ مردم تاں ہما وقتے کہ منی محمد صلی اللہ علیہ وسلم آئی ءَ چہ آئی مات پتاں، چہ آئی اولاداں اور دنیا ءِ تمامیں چیزاں چہ ما آئی ءَ دوستر نہ باں، آ وقت ءَ تک آ ایمانداری بوت کت نہ کن۔ وقتے کہ ما اے دعوی ءَ کنیں کہ مارا اللہ دوست ایں، نبی اکرم صلی اللہ علیہ وسلم دوست ایں، تو اے دوستی ءِ تقاضا ہمشیں کہ ما وتی عملاں، وتی عقیدہ ءَ، وتی منہج ءَ، وتی فکر ءَ، وتی نظریہ ءَ، وتی نندگ و پادآیگ ءَ، وتی اخلاق ءَ، وتی تحمل و برداشت ءَ ہما وڑا بکنیں کہ مارا مئے عظیمیں پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ درس داتا۔ اللہ رب العالمین ءَ قرآن مجید توکا مارا واضح الفاظاں گوشتگ گوں کہ شمئے اے دعوی ءَ دوستی ءَ گا من کجام وقتا قبول کناں اور کجام وقتا پدا من اللہ ہم شمارا دوست داراں۔ تو آ عمل چی ایں؟ آ طریقہ اللہ تعالی قرآن مجید توکا مارا گوشی، فرمائنی قرآن مجید توکا، سورہ آل عمران توکا اللہ تعالی فرمائنی، قل، اے پیغمبر بگش، ان کنتم، اگر ہست شما، تحبون اللہ، دوست دارت اللہ، اگر ہست شما، چونکہ قرآن آیات جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم سرا نازل بوگائیں، اور ان کنتم، ان کنتما چہ مراد اصحاب رسول اللہ صلی اللہ علیہ وسلم انت کہ آ قرآن نازل بوگ وقت نبی اکرم صلی اللہ علیہ وسلم کرا بوتگاں اور رب العالمین آہاں مخاطب ہیں۔ چاہاں چہ بعد قیامت تک ہر آ کلمہ گو، ہر آ مسلمان کہ آ کلمہ شہادت وانی، اسلام توکا داخل بی، قرآن مجید آئی مخاطب ہیں۔ قل، اے پیغمبر بگش، ان کنتم، اگر ہست شما، تحبون اللہ، اللہ دوست دارے، گڑا اے پیغمبر بگش آہاں، فاتبعونی، گڑا منی محمد صلی اللہ علیہ وسلم تابعداری بکنے، منی رندگیری بکنے، منی منہجا بزورے، منی آورتگیں دین اسلام تابعداری بکنے، منی آورتگیں علم وحی بوانے اور آئی سر عمل بکنے۔ یحببکم اللہ، نوں شمارا اللہ دوست داری، ویغفر لکم ذنوبکم، اور معاف کن اللہ تعالی شمارا شمئے گناہاں، واللہ غفور رحیم، کہ اللہ تعالی انتہائی غفور بخشوکے، رحیم رحم کنوکے۔ چہ آیاتا چہ ہمے معلوم بی کہ وقتے ما ہمے دعویٰ کنیں کہ مارا اللہ دوست ہیں، اللہ فرمانی تئی دوستی تقاضا ہمشیں، اور تو لوٹے کہ منی اللہ ہم ترا دوست بداراں، گڑا اے محمد وتی امتیاں بگش، اے قرآن وانوکاں بگش، کلمہ وانوکاں بگش، گڑا شمارا بحیثیت مسلمان، بحیثیت مومن، صرف اور صرف محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تابعداری کنگی ہیں۔ آئی ہر قول و فعل و عمل چہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم صحیح سندا گوں ثابت ہیں۔ آئی سرا بغیر چون و چراگ، بغیر اعتراض، بغیر انگر آنگر، آئی سرا مکمل ایمان آرگ و آئی سرا عمل کنگی ہیں۔ نوں اللہ تعالی مارا شمارا دوست داری۔ اگر مئے عمل، ما دوستی دعویٰ کنیں، اللہ دوستی، رسول اللہ صلی اللہ علیہ وسلم دوستی ہے کہ مارا اللہ ہم دوست ہیں، مارا محمد صلی اللہ علیہ وسلم دوست ہیں، بلے مئے عمل آئی شریعت مطابقہ نہ، آئی قانون مطابقہ نہ، مئے عقیدہ آ مطابقہ نہ، مئے طریقہ و مئے نندگ و فادایگ و مئے نماز و مئے عبادت و مئے ذکر و اذکار، مئے روچگ یا مئے جہاد یا مئے دعوت آ مطابقہ نہ کہ جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم مارا گوشتگ و بیان کتگ و پیش داشتگاں، تو مئے اے دعویٰ اللہ رب العالمین کرا قابل قبول نہ ہیں۔ اللہ اشی قبول نہ کنت ہما وقتے کہ مئے تمامیں قول، مئے تمامیں افعال، مئے تمامیں گفتار، کردار درست اللہ و اللہ رسول حکم مطابقہ نہ باں۔ تو اللہ تعالی فرمانی، وقتے کہ شما گومن دوستی دعوایا کنے کہ مارا وتی مئے رب دوست ہیں اور لوٹے ما ہم گوں شما دوستی بکناں، گڑا آئی شرط ہمشیں کہ جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تابعداری بکنے۔ یحببکم اللہ، نوں شمارا اللہ دوست داری، نوں اللہ شمئے عملانی مزہ شمارا دنت، نوں اللہ رب العالمین شمئے عملاں ضائع نہ کن، نوں رب العالمین شمئے عملانا قبول کن، نوں رب العالمین شمارا قیامتا رسوا نہ کن، بلکہ گوں محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہمراہیا اللہ رب العزت شمارا جنت الفردوس تا داخل کن اور شمارا عظیمیں کامیابی کہ آ جنت داخل بوگ کامیابی ہیں، ہما کامیابی گوں سرفراز کن اور اللہ تعالی شمئے گناہاں معاف کن کہ آ انتہائی غفور و رحیم ہے۔ تو یہ آیات مارا ہمیں مطالبہ کنت کہ اگر شمارا اللہ دوست ہیں تو گڑا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تابعداری بکنے، نوں شمارا اللہ دوست داری۔ چدا چہ معلوم بی، حافظ ابن کثیر رحمت اللہ تعالی علیہ فرمائنی، اے آیات کریمہ ہما مردمانی خلاف ہیں کہ اللہ محبت دعوایا کنن، بلے آہانی طریقہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم مطابقہ نہ ہیں۔ آہانی اقوال و افعال محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم شریعت اتباع و آئی مطابقہ نہ ہیں۔ تو آئی اے محبت کہ اے دعویٰ کنگ کہ ما مسلمانی آں یا ما مومنی آں یا من اللہ دوستیں، تو اے آئی دروگ انت، بلکیں آئی عمل اور آئی ہما طریقہ ہمے چیزا ثابت کن کہ آ زبانی دعویٰ کنگائیں کہ منا اللہ و اللہ رسول دوستاں، بلے چونکہ آئی عمل آ مطابقہ نہ انت تو اللہ تعالی آئی اے عملا دوست نداری اور آئی دعوایا ہم قبول نہ کن۔ انچو کہ نبی اکرم صلی اللہ علیہ وسلم ءِ فرمان ایں، من عمل عملا لیس علیہ امرنا فہو رد۔ ہر کہ یک عملے بکاں، یک طریقے ایجاد بکاں کہ آئی حکم من نہ داتا، اگرچہ آ عمل ءَ شریں چیزے بسمجھی، آئی ءَ ثواب ءِ کار بسمجھی، آئی ءَ عبادتے بسمجھی، بلے آئی ثبوت اللہ ءِ نبی صلی اللہ علیہ وسلم ءَ چہ ثابت نہ ایں، چہ قرآن ءَ ثابت نہ ایں، تو آ عمل اللہ ءِ کرا قابل قبول نہ ایں۔ تو منی واجہ محترم، دیمتر اللہ تعالیٰ فرمائنی، قل، اے پیغمبر بگوش، اگر منی دوستیا لوٹ ئے، منی اللہ ءِ رضایا لوٹ ئے، اور تو اے لوٹ ئے کہ تئی دعوایا محبت ئیگا کہ منا اللہ دوست ایں منی قبول بکناں، اور اے لوٹ ئے کہ اللہ ہم ترا دوست بداری، گڑا اطیعوا اللہ والرسول، گڑا بگوش آہانا کہ اللہ ءِ اطاعتا بکنے، یعنی اللہ ءِ بندگی و عبادتا بکنے، والرسول، اور رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ طریقہ یا اختیار بکنے، چونکہ بندگی و عبادت اللہ ئیگیں، طریقہ جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ئیگیں۔ اللہ ءِ بندگی و عبادتا ما چہ وتا کت نہ کنیں کہ ما چون اللہ ءِ بندگیا بکنیں، ما چون اللہ ءِ عبادتا بکنیں، اور کجام آ اعمالاں کہ آ عبادت گوشگ باں، ما آہانا وت ایجاد کت نہ کنیں، وت آہانا بنائینت کت نہ کنیں، جب تک مارا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم مگوشی کہ اے چیز عبادتے، اے چیز بندگی اے، اور اے عبادت و بندگی ءِ طریقہ اشیں، ہما وڑا کہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ کتگ و مارا پیش داشتا، ہما مطابق ما عمل بکنیں۔ تو اللہ تعالیٰ فرمانی، قل، اے پیغمبر بگوش، اطیعوا اللہ، ادا اطیعوا اللہ چہ مراد ہمشیں کہ اللہ ءِ بندگی و عبادتا بکنے، اللہ ءِ حکمانی پاسداریا بکنے، اللہ ءِ حکمانی سر عمل بکنے۔ اللہ ءِ منع کتگیں چیزاں کہ اللہ ءَ شمارا منع کتگاں، چا چیزاں چہ وتارا بہ بچارینیت۔ والرسول، اور اللہ ءِ رسول ءِ اطاعت ءَ بکنے۔ یعنی منی بندگی و عبادت ءَ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ طریقہ وڑ و پیما بکنے۔ اور ہر آ حکمے کہ شمارا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دنت، آ حکما بمنے، اور ہر آ چیزے کہ شمارا محمد صلی اللہ علیہ وسلم منع کنت، چاہے چہ وتارا بروکے۔ فإن تولوا، اگر شما اے وڑ نہ کو، اے وڑا کہ منی اللہ گوشگاں شما اے وڑ نہ کو، تو فإن اللہ لا يحب الكافرین، گڑا اللہ کافراں دوست نہ داری۔ یعنی آ کہ آئی عبادت اللہ ءِ بندگی و عبادت ءَ کنگا نہ ایں، یا آ اللہ ءِ بندگی و عبادت ءَ کنگا ایں، بلے طریقہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ نہ ایں۔ چہ وتا جوڑ کتا، چہ وتا ایجاد کتا، چہ وتا بنائینتگے، یا آ قرآن و حدیث آئی حکم موجود ایں، بلے طریقہ محمد صلی اللہ علیہ وسلم ءِ نہ ایں، تو اللہ تعالیٰ فرمائنی، آ عمل ہو منی اللہ کرا قابل قبول نہ ایں، اور آ عمل ہو منی اللہ دوست نہ داراں۔ تو چہ آیاتا چہ ہمے دلیل معلوم بی کہ ہر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ طریقہ مخالفت کنگ کفرے۔ اگر ما اللہ ءِ فرمانبرداریا بکنیں و اللہ ءِ رسول ءِ فرمانبرداریا بکنیں، تو اللہ تعالیٰ مئے عملانا قبول کن اور گوں ما مارا دوست داری، اور مئے اے دعوی ہم قبول کن کہ مارا وتی اللہ دوست ایں۔ اگر مئے طریقہ جناب محمد صلی اللہ علیہ وسلم مطابقا نہ ایں، ما زانیں و انگا مزورنے کہ محمد صلی اللہ علیہ وسلم ءِ طریقہ اشیں، بحیثیت مسلمان منا اے طریقہ سرا عمل کنگی ایں، بلے منی نزوراں، منا آ دوست نبی یا منی دل آئی ءَ پسند نہ کن، تو اللہ تعالیٰ فرمانی، فإن اللہ لا يحب الكافرین، تو طریقہ محمد صلی اللہ علیہ وسلم ءَ چہ اعراض کنگ، اے کفر توکا بارت مردما رسینی۔ اللہ ءِ دربارا دعا ایں کہ رب العالمین مارا شمارا قرآن سنت سرا عمل کنگ ءِ توفیقا بدنت۔ دیمترا انشاءاللہ ما ہما اعمالانی کہ عملانی قبول بوگ ءِ شرط چنچکاں، کجام شرطانی مطابقا مئے عمل قبول باں، آئی انشاءاللہ دیمے درسا گوں شما خطاب کنان، شمارا گوشان گوں۔ وآخر دعوانا الحمد للہ رب العالمین۔